هكا سايب موسى يرزاد الساكنين فانت تصور بخام انصف لا جي اس كا دي لاباج فيسبوك لا جي اس كا يرزا غير ونارو منزل نوفمبر عندها ايدي ملال ذي ميورارن لا جي اس كا غير ثماس يلا عاشور شلول هكا ايد سواليم الذاكيني ذي تصورة كيني دونك يرزاد السكينة تصور ديفون غافلوهين ثمانية وفران دقايق تمدي ذاكي ثمانية نقيضة دونك موسى سايب يديرزان غير لا جي اس كا افهم يلفهم بها سور سي نورمال سي ان اونسيان جوار يروح حد على حساب كنيتي دنا لا جي اس كا pour encourager كان une partie le texte باش دوران la GSK ancien joueur capitaine et entraîneur de renom de la GSK Moussa Saïb a tenu à s'adresser directement aux joueurs partageant son expérience et sa sagesse accumulée au fil des années passées au sein du club. Sa présence a apporté une énergie positive et une assurance supplémentaire à l'équipe alors qu'elle se prépare pour la suite du championnat. Voilà durant la GSK, grosso modo, la page Facebook la GSK, ça fait le texte, les paragraphes, pour encourager la GSK. Bien sûr, les lectures, surtout de l'Assemblée générale, les actionnaires de la GSK, إما ديالين الحوايج اللي يبدلن يقول هضور غاف هكا سايب موسى حكيم مدان أو كدوية يعني كربو دماون قديما لا جي اس كا اسكو تيرزايا كينس سي دون لو كادر كيني ولاش اش ديفون mais on ne peut pas l'affirmer dernier pour le moment ان ادنا غار كان ذا شو يديلن تصور كاينين ديفون شاوني ديني شحال زمر غادا وني دفكا شحال نتصور ديفون فانتد دونك يوم السنة 3 4 5 6 7 8 9 تصور يدفكا تمليني تاكيني لا جي اس كا جميوران لا جي اس كا أكد موسى السايب موسى السايب تصي طلبا باش هذا يغال ذا السلوية كويا لا جي اس كا اسكا يضر ويا خاطين ذا شو يدي تسدون بيان سور هذا دناوكيني فايكيني هذا أول من بعد غفايكيني فوالا دونك دوكي لو سوجي اي فغي هذا وين تيديني تنمير تنوين